نه ٻڌو آڌي رات ڪوئي دنيا والي. آڌي رات ڪوئي دنيا والي. جب خوابون مين کو جاتي هي. ايسي مين محبت ڪي جوڳي. ڪسيا پڙي پو سمي. آڌي رات ڪوئي دنيا والي. ڪسيا پڙي سمي وري اٿي اڌ رات جو تهجد پڙهڻ. کو جاتي هين ايسي مين محبت ڪي روڳي يادون ڪي چراغ جلاتي هين. يادون ڪي چراغ جلاتي هين. يادون ڪي چراغ جلاتي هين. هر انسان رب جي ملڻ جي ان جي قرب حاصل ڪرڻ لاء هلي پيو. ساري عمر نيڪيون ڪري پر هڪڙي ڏوهه ۾ جهليو وڃي. هن کي رب جو ديدار نصيب نه ٿئي ۽ ساري عمر ائين رليو پر اهڙو ڪو هڪڙو ڪم ڪري ويو جي اچي ويو. ڪرتي هين محبت سڀ هي مگر. هر دل ڪو صلا ڪب ملتا هي. هر دل ڪامياب نه ٿيندو آ پر هڪڙي ڳالهه جڏهن ڏوهاري انسان محشر ۾ اچي پهچندو رب چوندو اي منهنجا ٻانها الستي ڏينهن وارو قول ياد ڪر. جڏهن مون چيو الست ڪا بربڪم تو وردي هئي ته قالو بليٰ پوء موقعو توکي جڳ ۾ ته ات وسري ويو. مين رانجها هي ٿا تو هير نه ٿي هم اپنا پيار نڀا نه سڪي. يون پيار ڪي خواب بهت ديکي. تعبير مگر تم پا نه سڪي. پوء ته وڃي ڀلي وئين. هاڻ جيڪي اتان ڏوهه جو گنٺوا کڻي آيو آهين، اهو ڏسي اهڙي ٿي ڪاوڙ اچي جو جهنم جي هيٺلون پاسو ان ويل ۾ هڻي ڇڏيانس. پر هاڻ هڪڙي ڳالهه، منهنجا نانء کوڙ. آئون رزاق هوس توکي رزق عطا ڪيو، آئون ڪريم هوس تو تي ڪرم ڪيا، آئون لطيف بڻجي توکي لطف عطا ڪيا. آخر کوڙ قسم پر هڪڙو نالو ستار. ستار چيائين ستر ڍڪڻ واري کي، ستر معنيٰ اگهاڙ نه ٿئي. دنيا ۾ تون اڇو ٻگهه بني، وڏو صافو وڄي، چڱو جبو پائي، وڏي تسبيح گلي هڻي، ماڻهن جي وچ ۾ نمازون پڙهي انهي جون لڄون تي تڪي. هاڻ انهي ڏوهه ۾ توکي جهليو وڃي ۽ جيڪڏهن ڪل پئجي ههڙا ڏوهه ڪري آيو. جيڪو تنهنجا دوست هئا، جيڪو ڀاء کان وڌڪ توکي قرب ڏيندا هئا، پنهنجي گهر ۾ پنهنجي نياڻين سان گڏ ويهارائيندا هئا، انهي جي گهر ۾ تو اکيون هيون، جيڪڏهن عيب کوليان ته منهنجو نانء ستار نه ڏجي. آئون توکي ڪيئن اگهاڙو ڪريان؟ رب پيو چئي ٻانهي کي ڇا؟ پردا جو هٽا دون چهري سي، تجهي لوگ ڪهين گي هر جائي. لاکين انسان دنيا وارا جيڪو هن جاء تي گڏ آهين، اهو سڀ سمجهندا ته هي ته ملون هو، اسان کي تقريرون ٻڌائيندو هو، هي ههڙو هو. تنهنجو عيب کوليان، پردا جو هٽا دون چهري سي، تجهي لوگ ڪهين گي هر جائي. مجبور هون مين، رب مجبور آهي، مجبور هون مين اپني هاٿون، منظور نهين تيري رسوائي. هاڻ ڇا ڪريان؟ هاڻ توکي ان جي سزا، پر نالو منهنجو قائم رهيو ستار، ماڻهن کي ڪل نه پوندي تون ڪهڙو ڏوهه ڪيو. سوچا هي ڪي اپني هوٺون پر مين چپ ڪي مهر نه ڪرون گا، سوچا هي ڪي اپني هوٺون پر مين چپ ڪي مهر نه ڪرون گا، مين تيري سلگتي يادون سي اس دل ڪو بهلا لون گا، مين تيري سلگتي يادون سي، يادون سي، يادون سي. ٻيو رب انسان مٿي ڪهڙا ڪرم دنيا ۾ ته عيب نه کليا پر قيامت ۾ به ڍڪڻ وارو آهي. انهي جي عشق جا بيمار اهڙا لاکين رانجها هن دنيا مٿي عاشق ٿي گذريا. هير انهي جي سڪ ۾ پاڻ هيٺ لهڻ آئي. راجن کي چوڻ لڳي، راجن! منهنجي مٿي به ڪي پردا آهن، جيڪڏهن هيئن ملنديس سڀاڻي رسوائي. حضور ڪريم صلي الله عليه وسلم مسجد قباء ۾ نماز پڙهي 16 ڏينهن قيام هو هڪ وقت. حضور جي دل ۾ هڪڙو صدمو هو، منهنجي ابي ابراهيم جو ڪعبو اهو حرم، مون کي حڪم نه جو هن بيت الله ڏي آئون سجدو ڪريان، حڪم هو مسجد النبي، اهو بيت المقدس ڏانهن، هو ته نبين جو ڪعبو هو، پر رب جو گهر. حضور جي دل ۾ اهو صدمو ته ڪڏهن حڪم ٿئي. هزارين صحابي پوئتي نمازي، پهرين تڪبير هئي، قيام ٿيو، پهرين رڪعت. حضور جي دل جو خيال رب کان سين نه ٿيو. وئي لٿي، نماز جي وچ ۾ حڪم مليو، اي منهنجا حبيب! وار وار تنهنجو آسمان ڏي ڏسڻ هاڻ مون کان نٿو سهجي. اڄ کان وٺي تنهنجو ڪعبو حرم آ. حضور جو منهن مسجد الاقصيٰ ڏيان جي حڪم مليو ته وچ نماز ۾ ڦري پيا. حال ڪهڙو ٿيو اصحابي حيران. لطيف سائين ٿو چئي. چئي ٿو مينهن مڱڻي پاڻ ۾ ڪي جا ڳالهه ڳجهي. مينهن ۽ مڱڻي پاڻ ۾. ڪئي جيڪي ڳالهه ڳجهي، هي اصحابي وير پيا ويماس ۾ عقل وئيس اجهي. هاڻ پاڻ ڪيڏانهن وڃون؟ سو سو سورٺيا، سوڌيو تائين سڌي، هڪ ٻي جل تي ٻڌي ٻئي خبر هئي کينگار کي. پر ڏوهه هو سچا عاشق. حضور جي پريان تي هي ڏوهه ڦري پيا. سلام واريندي ڏٺو جنهن تي اوهان کي جنت عطا ٿئي. عشرة مبشره بشارت جنت ڏٺي. پر جيڪڏهن انهي ڏينهن سڀني جي وچ ۾ هنن جي لاء جنت اچي، اهو به ڳالهه چڱي نه هئي. هير چوڻ لڳي، هير اوهين وڃو. هن باغ ۾ ويو، صبح ٿيندي آئون پاڻ ئي گهرائينديس. راجن پنهنجا ساٿين جو ٽولو کڻي آيو هن باغ ۾، ويٺا دونهون دکائي. صبح ٿيو، سجاڳ ٿيندي هير دانهون رڙيون ڪوڪرا ڪرڻ لڳي. ساهيليون ڊوڙي آيون. امان ڇا ٿيو؟ چي مون کي نانگ ڏس هڻي ويو. ڪهڙو نانگ؟ ڪيئن ڏنگ هنيو؟ چوڻ لڳو ته ڪاريهر نانگ هو. ڪهڙو؟ هاڻ هن جي ديدار جي بک آيل آهيان، جيڪو جاڙ هڻي منهنجا ويهه لاهي. اهو عاشقن جي انتظار ۾ انهي جنت ۾ جيڪي حورون، لطيف سائين ٿو فرمائي، جوڳياڻيون پڇن جي ڪڏهن ايندا ڪاپڙي. عزرائيل پيو چئي، مون ڳنڍيندي ڇڏيا هئا تندون منجهه تنبن، اڄ صبح اچن هئا هلڻ سندي حب ۾، هاڻ هير ئي ملندا. پر اهو انتظار جون گهڙيون به انهن کان سهن نه ٿين. ساهيليون چوڻ لڳيون، امان! اسين جهٽ پيا ويد گهرايون. اچي چيو امان کي، اي مهاراڻي! تنهنجي ڌيء مري پئي نانگ ڏس هڻي ويو. ماء پڇڻ لڳي، ادي هير ڇا ٿيو؟ امان آئون ته مران پئي مون کي ويهه وڪوڙي ويٺا. جاڙ هڻڻ وارا ڪو جهونا جوڳي به رهندا مري وينديس ويهه لاهي. اچي مهاراڻي چوچڪ بادشاهه کي چوڻ لڳي، سائين پنهنجي ڌيء هڪڙي مري پئي چوچڪ ڊوڙي آيو. ڏسي ته تڙڦل آ. امان حڪم ڪريان اهڙا جوڳي نانگ جو کاڌو مئل ماڻهو جيئرو ڪرين. حڪم ٿيو. ڪي جوڳي آيا، جيئن جيئن جاڙون هڻن ٿي وڌڪ ويهه ۾ اضافو. آخر ملئي کي گهرايو ته سمجهه نٿي پئي ويهه نٿو لهي. چوڻ لڳي ته اهو عشق جا ويهه آهن. سڱ ٿيل انهي کيڙي سان جهٽ نڪاح ڪريو. ڄڃ جا ڇنا ڏيا ويا. تياريون ٿيون. هير پڇڻ لڳي، هير ڇا چئي؟ مان شادي. ڪهڙي؟ ڪنهن جي؟ امان توجي.